خاران سراوان روڈ سیاپا محلہ کا ٹرانسفارمر جلنے کے باعث اہل علاقہ بجلی سے محروم ہو گیا ہے۔ خاران سٹی سراوان روڈ سیاپا محلے کا ٹرانسفارمر تیسری مرتبہ جل گیا ہے، جس سے سردیوں کے موسم کے آغاز میں اہل علاقہ گزشتہ دو ہفتوں سے بجلی سے محروم اور مشکلات میں مبتلا ہو گئے ہیں۔ مئے ٹرانسفارمر سیمی چکر خراب بیگ ءَ ایں۔ دو چکر ایشرا ما جوڑ کرتا، شاید 1.5 2 لکھ روپے زیادہ ما ایشرا خرچ کرتا، اے باقاعدہ جوڑ نہ بیگ ءَ، نوں دوبارہ سوتا۔ اور ہمارا ہفتے بھی بجلی نہ بی، ہمے ٹرانسفارمر جوڑ کنگ ءَ برتگ اش، ہمے ٹرانسفارمر تنیختی نیگ ءَ ایں۔ اور اے ٹرانسفارمر ہمے بوجھا برداشت نہ کن، اے کس باز انت۔ اور اے ٹرانسفارمر بند انت، لہذا شہ ٹوئیں ادارہ و شہ برد و جوان ہمچن گزارش انت کہ بھئی ہمارا ٹوئیں ٹرانسفارمر دیں۔ اے ٹرانسفارمر ہمے بوجھا زرت نہ کن۔ مئے پورا ماہ دو ماہ بی سرا خراب بو، ہمے ٹرانسفارمر واپس ہما چندہ مندہ کرتن، واپس جوڑ کو، نوں دوارگ سوت، نوں کسے گنجائشے نیستے، خرچہ بکن، چینکا روچے کپتا، تنیوختے کسے ایشی چیا نہ کنت۔ اے چی ٹرانسفارمر اش دورش کرتہ برتہ، لیکن گوشتے دگہ ٹرانسفارمر کارا نہ دگہ کہ نوکیں نیاورتش نہ اشرا تنیوختے بحالش نہ کنائینتا۔ لہذا ما شہ ڈی سی ہم اپیل کنائیناں کہ ہمیشہ جلد از جلد بحال کنائیناں۔ آبادی زیادہ ہونے کے باعث ٹرانسفارمر اوور لوڈ رہتا ہے، اس لیے جلنا معمول بن گیا ہے۔ سینکڑوں گھروں پر مشتمل محلے میں تیسری مرتبہ ٹرانسفارمر جل رہا ہے اور بجلی عدم دستیاب ہو چکی ہے۔ بجلی نہ ہونے کے باعث محلے میں پانی کی قلت پیدا ہو گئی ہے۔ اہل محلہ نے اس سے قبل دو مرتبہ اپنی مدد آپ کے تحت چندہ کر کے ٹرانسفارمر کی مرمت کروائی۔ سراوان روڈ سیاپا محلہ میں سینکڑوں آبادی کے لیے 100 واٹ کا ٹرانسفارمر ناکافی ہے، جو بڑی آبادی کا بوجھ برداشت نہیں کر سکتا۔ وش نیوز، خاران۔